دما بخیر تماشاوانین هجا ام ایرو لگنده آوانان به ترکی چیغری جراد بیجن هر وها بری جرا گوتنه آوان اشاقی اف گند لسر نافچه ماما شیرفروش آ گرگوم آنگو مرشه اف کارساتا کو ددم داویدا لولات مچه بو لسر گنده آوانان جی تقریبات کی مزن شکر ام جوه که اکیبی ایرو هات گنده آوانان امه هن شافدریان لور بکن بکا لور چه قومیه و پیدویا خلک و داره بچه هیا امه وکی اکی بب دنگی وان و دنگی وان بگینن او کسین کو حوجه دنگی وان بیزه کرم کنن دست بکن تماشاوان هجا گنده آوانان گنده کی علویان کمسوره لبه داره نشتاجیهن گند همو علوینه علویان کمسور وکی قزلباش جوان را دبیجن الجی جمخانه گنده yani hel neveşe ji alîstûnan da lê gelek taxribat li ser çê bûye ez dixwazim hinkî em daxilê hundir bibin dibe têketina hundirê cemxanê xeternak be jî ez dixwazim ew ê bikim wekî xelkê me elewî çawan baweriya wan bi elewîtiyê û wekî pêşeng Hezretî Elî tê dîtin li vir ji xwe dîwar hemû bi dîmenên wan hatine wekî îmam Hezretî Eskerî wisa îmam Ebdulnakî dîsa îmam Mehmed Takî ev kesên ku taybet îmam Zeynel Abidîn dîmenên wan li dîwarin ji xwe tabii li dinyayê gelek bawerî hene gelek ürf û adet hene ev der jî wargehekî xelkê me elewî ye bi rastî li ciyê ku erdhêj pêk hatiye bêtir yani ciyê ku alîkarî negîştiye wan bêtir gundê elewîyan in ew jî em dizanin bi awayekî sîstematîk van tiştana têne kirin ji bo wê jî li vir jî wekî îbadetxaneya xelkê me elewî ye em êşa wan êşa hemû gelê elewî em ji dil parve dikin û êşa wan em hîs dikin bihêviya ku ev êş û elem û kederên ku li ser welatê me li ser xelkê me çê dibe bi dawî bibe ha bi destê desthilatdaran ha bi pêkateyên xwezayî bi dawî bibe em bi wê hêviyê wekî min got meraş semsûr û her wiha meletî ev sêgoşeya vê derê bêtir ji ber ku xeta erdhêjê ya faya mezin divir da derbas dibe bi taybet yek ji wan fayan ku divir da derbas de di navenda gund da derbas de li vir gundê avanan wekî çiğlî tê binavkirin xetek divir da derbas de ji xwe dema meriv ji jor ve wekî dironê li jor li gund mêze bike ew xeta ku erdhêjê qelaş diye di nav gunda bi dîtbarî meriv bi awayekî rihet dibîne em niha hinkî derbasî nava taxu kolanan bibin ka em mêzekin li gundê avanan çi qewmiyê
ev derjî wek ciyê alîkariyê li ber cemxanê cil û bergên ku ji aliyên welatiyan ve hatine şandin ji gundiyan re belkî wî bêjin çima wisa bi selepatî avtine serev ne wisa yanî di torban de tên wekî li vir şwa çend torbe hê nehatine vala kirin di torban de tên ji ber ku ciyekî wisan müsait tune ciyekî ku ez bêje wek paqij bi merû kincan li wê ev bike tune ji bo wî jî li vir ji xwe li erdê wekê kartonan raxistine yanî cil zêde evê nabin pêdiviya kî bi çi hebe ji xwe tê di nav da digere li gora xwe tiştekî bidîne dibe hani belkî insan bêjin insan ji derve kevnê xwe ji bo ge ew xwe nake dişeyînin ne wisa ye yanî insan hene ez bawer dikim yanî belkî di cêba wan de perê wan ê dawiye yan jî belkî di dolaba wan de kincê wan ê ku di rojên em bêje herî xweş da li xwe bikin belkî wan cilê xwe dikine torban û dişeyînin ji van mexdûran re di wî alî da divê ew nîqaşên ku bêjin insan cilê xwe kevin dişeyînin wisa neyê fikran li vir diyar e ana ez dikarim di nav vana da her cilê bigirim ku bêj bi awayekî ew ê jî hemî paqij qetandî tiştekî nine yani ji bo wî li gor her insan li gor jinan li gor extiyaran li gor lawan li gor qîzan bi her awayî kinc hene em spasiya ew welatiyên ku van kincana bi hewarî û bi ji bo niştecihên vê derê mexdûrên erdhêjê şandine her kî şandiye mala wan hezar car ava. Biraz köyün kahvesiyle marketiyle. Li vir ne wisa? Kahve û market bûn. Kahve o tarafı da market. Başka di gunda market û kahve tune bû ne wisa? Ortada bir tane daha bakkal var. Temaşevanên hêja ev der jî hem wekî market û hem jî çayxane ango qehvexane a gund biye. Ew jî bi erdê ra yeksan bûye. Yani ev jî ciyê civîna însanan e wekî em çawan daxilê evê bûn cemxanê bûn ji bo ciyê îbadetê ev der jî ciyê sohbetê ciyê bênvedanê işte bijim ciyê dembihorandanê ji bo însanan û her wiha ciyê danûstandinê car carna wîsan wesayît derbas dibin lazim e meriv rê bide wan ji bo ku hinkî zehmetî ji bo wan îçêne çimkî wesayîtên ku alîkariyê ji tînin hene hinkî ez dixwazim hem em bimeşin û hem jî em behsa ew alîkariyan bikin. Tabii meriv dema tê ev ciyê ku erdhêj pêk hatiye ji her pîlê her pîşe însan meriv dibîne her wiha her sazî her dezge komele partiyên siyasî hema hemû meriv li qadê wan dibîne ya din a herî bala me dikişîne plakaya hema her bajarî meriv rastê ew jî nîşaneye ku însan di navbera wan de pirsgirêk tune însan ji hev û dû hes dikin bi hewariya hev da tên bêjî ev Tirkiye ev Kurd e ev Elewiye ev Sûniye duê navbendê nakin yani hemû hevpar wek hev dibînin
به هواریه هبو دو داد چن اف جیه راستی جیه شانازیه یه وکی مثلا میناکک بدم ام بجن سازیه کی علویان گاوا آلیکاریه کی ببه گنده کی سونیا مرف شاناز دبه کیف خوش دبه دل مرف پیشاد دبه یعنی براواجی ام بجن یان جی سازیه کی سونی مثلا ام بجن بچه گنده کی علویان او علویجی دل خوش دبن پیش شاناز دبن جبویجی آراستی دناوا گل دا ببخشن کرم بلوس وکی میگوت یا اینکه جانا ام عرباجی اوید به ام ریبد ایجا یینکو نفاقت که نابرا انسانان دستلاتن دما مرد دناوا جی ارتهجه دا دیگره به تایبت باجاران ام چونه بازار جغیجی از اینکه تخوازم چاودرین خواه لبازار جغیجی بکن بازار جغ براستی جی گلک هاتیه تخریب کردن گلک آوایی هلوشیانه که همه لور هر روزه لرز دیسا چه دبه او اردهجین دومدار وکه آرتچی تنه بناف کردن لور او تش دیسا جی چه دبن لور وکی ام بجن جین کوردیناسیونه لوان درانه چه کردن او جی با آوایی که وسان سلاپاتی ام کار بجن او در وی کادا کو جی کوردیناسیون خاطیه بجارتن لو تفگر لو جبو نخوشیه جبو شوب نخوشیه چه ببه او درکه و انسان ضرر جه بدینه جی گنجانه جبو ویجی دوی دملدست دوان آلیین کوردیناسیونه او آلیه کنوگرتنه دا جی آوه کی بالداری به تفگراندن یعنی ام بجه لور قدخه لور قدخه به وسانا به همیل جیه که دما کوم دن لور جبون نخوشی زی ریل پیشیا نخوشی زی وقت کن چونکی درفت لور زیاده تنن هلا انسان شخو به درد کلی خو او نخوشی زی در که و زارو کن اختیارن کالم پیرن کسی کوش در و هاتنه به هواریه دا پرسگری کن زیاده خراب جی بلکی در خ پیشیا مش بو ویجی د عالیه جارنا انسان رفلکس وان هنه مثلا بانک که هر وکی سانکی اوی بو ارد هجیا یعنی جبویجی از وسان یکتر سکنیم یعنی جبوی او مبالک شان سر جین کوردیناسیون یین کو کونان تایبت هاتنه وگرتن هینکی دوی عالی دا دوی وکی تاخ به تاخ جیب جی اوی بکن جبو کو انسان زیده لهو دو نچنو نین نخوشی فلان لوان اوی نوید چونکی ممکنه جیه کی کو زیده ام بجن انسان پاقشیه خواه دقت بکاجی جیه کی وسانه چونکی هر در وکی کاولن امین که دیسا وسان ناو اوی دا بگره از جار بجار بسا او قالی کارین کو تنه کرنجی از بکم Ve bu köyde daha devlet bir tane adam kurtarmamış, ölülerimizi, yaralarını kendi kurtarmışız. Hani? Naha de xwacihiyen gundê avanan li ba min in ew bi xwe jî dibêjin heta roja îro ji aliyê dewletê ve rizgarkirina însanekî di gund da pêkan nebûye. Yani devlet yekser natiye li vir însanan ji bin enkazan, ji bin kavilan dernexistine. Yani însanê ku alîkariya hevkirine însanê dildar bûne. Yani em bêjin kesên ku ji hawirdorê hatine, ji bajarên derdorê hatine. Ez dixwazim di vê çarçovê da hinkî mijarê jî fire bikim. Rastî wekî min got, em bêjin Komeleya Pîr Sultan Abdal ê Elewiyan her wiha sazî û dezgehên Kurdan em karib bêje Komeleya weke Şeyx Seîd, wekî Partiya Demokratîka Gelan HDP, dîsa wekî şaredariyên şaredariya Çinarê Silopyayê her wiha
ام بیژن شارداریا استانبول هر وها ازمیر جمرسینه یعنی اف شارداریان جهپجی گلک آلیکاریا نشتجیهن مقدورن اردهجی گلک کرن لبر چاوه به تایبت دسر گنده آوانان انگو چیغلی دا مرف دکاره و پیناسه بکه یعنی اف خباته کی هفپار براستی هی مروه اتفاق دبینه لی صد حیف و مخابن اف دروجه کی وساده دوی نقومیانا دستلات و ریوبر یانجی ام بیجر رایدارن کو دولت بریو دبن حکومت د چوما خوانده دبن اوانده پیشیل و اوه دگرن پیشیل و اتفاق دگرن ناخواز چت کن تین دست ده سر تبو طالن کتب شینی امجا آلیکاریا کتب تینی دست ددن سر و ام بیجن وان تشتین کتهانیه وکی وان آنیه ناوی خوال سر دخن دن اخشینن خواد دن بر اوه دکن دیمن دکشینن یعنی براستی مرف حیری دمینه یعنی انسان دروشکی وساده دورمه کی وساده یعنی نه حیاه نه فدیه یعنی مرو به دوینام بده یکی مرو قاتی جلج یکی را به مرو به بجه من آنی مرو او ناوی خواب که چاوی انسانان لسر عربان بنفسینه ام نزا ده چه دانه ام نزا یکن نزا ام چنه که یکی تیاوه تماشاوان هجان نهازی از لپیشیا خربه کی کاوله کی ما اف خربه هانه خانیه یکی بناوی امامه پاشناوی ویجی پارلاخسو امام و هفجنا خو تاوی کچکا خو دبن کاولان دادمینن امام دو پیچین ویجه دبن لی رزگار دبه و جنا ویجی تی رزگار کرن تابی وانا به درفت خوانا یعنی گندیجی آلیکاری دکن دست داوجن هب جناوی لإستانبول انها تداوی دبینه لی کچکا وانا 13 سالین بناوی الا صد حیف و مخابن جیانا خو جدست دبن وان کاولان دا وکی چیای کی آسه وکی آشیت کی بسر کچکا 13 سالین دا تی خواره و جیانا خو جدست دا جبر کو اف فاید بن و مال دا درباس بویه لوراجی اف فلاکت سرویچه بیه اف دفترین کو لوی داره کتاب پرتوگ خویاجی دکن پرتوگین بگوما شکجینینه ین الاینه صد حیف مخابن خون و خیال الای لور بداوی نبانا هیویا ما اف بوله اف تجدید جیانا مدى هنه ایکو بونه سبب ام بیژن بلا حقی و جوان را نمینه صد خوازی لور جیانه کی نوجن جیانه کی پاکش ببانا پارا الای و دیو باوی وی اتابی ایشا دیو باوی جی ایشا کی بدرمانه جبو وی جی ام وکی اکیبی جی ام سرساغی جبو که امام و هفجناوی دخوازن به هیویا کو اگر اوجی هبشه لویجی کو تی بحث کرن ام الای بدینن بوان هستان ام گرو گشت خویا ناوا گنده آوانان بدومینن گلک تخریباتی چه بویه اینکی جارنا از داخلم بلکی جبو تماشاوانان وکی هستیاری جی لفسر من چید بل سروان چید بل جبر کو و داره ایش هیا مرو جارنا حوجت که مرو دقیره جی چونکی دوی اوه او حوجت که جارنا جی مرو خمگین جی دبه مرو بیدنگ جی ایجاب کد به چه زانم یعنی گلک تشت هنه مرو بیجه یعنی بفکرن خطا اوه جیه که نها ازلیمه خط دورده در باس بویه یعنی دبن و آواهیه دا در باس بویه جخواه ما گوته بون یعنی به دیتباری جور دا دما مرب لگوند میزد که او خطا اردهجی خویات که جیه که قلشی ام بیجن
عرض جهاف قلشی وسا جهاف و بویه او خویات که یعنی او خطا کو تی بس کرن دناوا وی گوندی ناوا وی آواهی دا در باس بیه لوی درجی امین که چافدرین خو بوارا پار و بکن پراهی خانی گوند اوینه یعنی دکاتن سه کاتجی خانی تنن یعنی انسانان حساب بلکی وان تشتانه کرنه جی یا بدینن یعنی خانی تمام ویا رو ننشتیه نکتیه لی روشا کتیه که مرو جت ترسه یعنی هنه دیسا جیلور خطری هیه ها بدینه مثلا عربا امام کتیه بن خانی کی اوه روشا وش خود دیاره چه روشه دایه تنه پلاقا ویج مرف خویات که و هلا ام اجاوی آلی دا بچن هفجی دیسا اوه بیه مثلا ستون عالی جیر همه هورو هرافو بونه دیسا او خانی هر دو خانی به صرف دا کتنه مگوت یعنی خانی لحب لفیانه وسان روشه کی وسان ترسناک یعنی معرف هر دمینه لجورجی اوه کی هیا گوگرجین هیا بارد کم لوه مالج گوگرجین هاتنه خودی کرن دور اوجی لیس بویه طبعا جبلي اوه جبلي انسان طبعا حيوان ناوا گوند جي حيوان كو انسان جو خدي كرنه اوجي همي تلف بونه تنه هنكي معرف اوان دنگ پسینگان کوچکان دبینه اوجي براستی حیوان اردهج هیس دکن یعنی دبه او رزگاربون اوان حیوان جی لگور وی به چمکی لگلک جیان انسان دبیجی کو دوی وقتی دا کوچکان وکی رجاو هیویج ما بکن که دستور بده بلا عربه در باس ببه سر شوان افجی دیسان یک کسین کوش گند کوشت به بارد کش خو دچبجیه کی ددا ما گوتون یعنی خوازی انسان جی خو نه ترکینن یعنی نابجم بلا دبن کاولان داب مین لی لجی خو خودی درب کevin بدینن یعنی لبر معشيلة تريجي هي ديسا اونو دمر و ستون و بيتون تفكتيا ناو هفدو يعني لبر بطايبات نهاجيك و ازلي ما اوه تاخا كو ماركتا اليف ليه لبره اف درجي وكي ماركت وكي اوه هاتيه بكار آنين يعني بدينن بدين اف خاني كتية چه حالي يعني مرف شر و جنگ جيلي ببلور يعني روشه كي وصا بلكي در نكوه اف جي نشانه كي غزائي لور ديسا ادخوازم این که وستان تشتین که منی شگرت از بویرا پار و بکم وکی بانگوازی نشتجی هنگونده آوانان دا آلیه آوه و امبیجن آوریجان دا انگو داشران دا پیدوی آوان دمل دست بوانا هیه قسمه کجی چادر جوان را لازمن يعني هناك چادر هناك چادر هاتنه الاوتوباركا شونا جمخانه لور بجي كرنا جي كي لغورا ناوا گوند لور باشتره انكي لي وكي من گوت د عالي آوي پرسكري كي وانه آوي و هر وها داشر انگو آوريجان دوي هي دوي عالي دا اگر رایدار دنگ مدبیزن یکو یعنی دلدارن کو
دوی مجاره دا بخواز آلیکاری بکن دکارن تکلی بگند آوانان آنگو به ترکی چغلی را چه بکن و هر وها دیسا جی مثلا گندی دبیجن یعنی آلیه خوارنه دا فلان بیوانجی پرسکره کن مهنه یعنی دوی آلی دا جی اوه ببن لی وی جی دوباره دبیجن ها اگر لور ایمه چادره که امکار سه مالته دا بمینن بلا او گنده که زیده دست ناگیوان بلا جوان را به جوان برای مرا ببن او جی وکه داخوازه که گندیان از وی جی را گهینم هر وحال گند 320 خانه نه یعنی گنده که بقاسی ناحیه مزنه جه هزاری زیاده تر نفوسا گنده در اردهجه دا yani 3-4 خانیین اوه نمانه همو yani جبو sonde yani ادبیجم 3-4 حب او 3-4 حب جی ایگه و مردمان در رونی که نینن به تواهی yani هلوشیه 320 خانه لی مریجی 29 حب فلان چه بونه دگوندا tabi vana ekulliver ev bune çünkü avahiyen günde çığliye mesela pırayı bir rengine yani bu fikrin pırayı bir rengine jibovici rızgar kırna insanın henki hesantırcı buye çünkü insana dest aftiye mesela ve avahiye binerin yani liverci mümküne yani insan je rızgar be jiviya disan jibovici مری پرچه نبونی یعنی آواهین لیور ساغلم بونه هر چی قصه خط فایه تدا درباس ببجی آواهی ساغلم بونه کی همو اوه نبونه به عرضه را یکسانه ها بدینه مثلا کوران جی بکار آنینه کورو بیتون گاوا بکوه ناو هف بیتر هیز دگره جبوی جی او حساب دست بیکا آوا چه کرنه آواهی دا انسان کرنه با عقل کرنه لی قسمك جي هنا tam رونشتنه yani العرضه رونشتنه او جي بونه سبب کو انسان لی جیانا خوش دست بدن وکی ما گوت گنده چغلی آنگو گنده آوانان گنده کی کردین علویین کمسوره ام وکی اکیبی ایرو لگنده وانن ام دنگی وان دیگین رایا گشتی از اینها جی دیسا هنگی داخل ناو تاخه ببم هنگی چاودریان از بکم دبه تشتین کوجبر چاوه ما بچه یعنی تشتکی ند بیرامه دبه بکه و بیرامه اما جوی جوره را گهینن ام بکا کرم کن لبرجی دیسا دو آواهین کلکه به عرضه را یکسان بونه هر دو پیشیامجی او زرونشتنه لی او پر او نبونه مثلا دو چاناق جیل سرویان راستی دوی چاناق اندازی کفشه گند شقصا گندکی ولات پروره جخوا او گندی جی دبیجن یعنی جبر کلور دنگه که جبو دستلاتان در ناکه جبو ویجی دستلات ناخوازن آلیکاریا ممکن چون لور دو چاناق نه یک جی چاناق کو جبو تلویزیون ما وشان بکه یکیش بو ترک ساتیه اجا مگوت یا جبو کلی ور دنگ جوان را در نکوی گندی به تواهی دنگ خود دنه پارتیا دموکراتیکا گلان هدفه جبو ویجی آلیکاریین تایبت ناین لور و ناهلن هدفه جی آلیکاریه بینه یعنی جی ام بجن او سازین سویلین کو وکی چپگرین ترکجی تینا پینا سکری یانجی شاغن کومله و اوی علویان مثلا پیر سلطان عبدال بیان ام بجی کومله علویان ادن به نایل اوجی بینه چونکی لور انسانی کو لگور هشمندیان وانن نینن اوان انسانان لگور وان دجمنه وانن او گساد بینن هفجی یعنی
مرد بجه چه خودی عقل بده یعنی انسان دروشه که وساده و فرسندیتی ناکه دو ام لأوي بون من نوچه کی تماشا کرد بجن لسامسوره ادی جیان روزانه هدی تکوره یعنی اف چند روزن ام لسامسوره نل مراشی مالاتیه دیگره یعنی مجیانه کی وسان دريدا ندید حبکی لقمه کی نون اگه او جیان کو وکی جی آلیکاری اخوا آوا کرنه ددن انسانان والله بالله تالله نانس مکی بریه که مرا نکه آویجی هی نرم نابه اف قصا یعنی ددن انسانان یعنی عیب نشرمه یعنی و انسان الخواد جوینه و تکنه سره بصادان انسان که سره لسر ون انسانان اوت کن و تین حبی نان حشک ددنه یعنی گنانن یعنی مرا تشتی و تکه یعنی نانه کی گرم شوربه کی گرم yani uçma jumara zede dibinin. لبرجی هم آواهی هم جی آخره دوی آخره دا 3 ساعت حب میشن او جی کتن بن کاولان شخواه اوه بر دیوار کود وان جی بلینه خودی حیوانان او حیوانان همی درخستی حیوانی که تلف بونه جور بریه جبو که بین ندن بفکرن هلال وی اوه مزکن وسا هما برچاف بدینن یعنی اف چه فلاکت لور چه بویه اف آواهیان و دریجی مگوت یا یک قات دو قاتن نکی ام بشه بینه کی آواهیه کی 7-8 قاته لی جبر کو خطا فاید دور دا درباست به زیاده تاثیردار بویه لور و دبینن یعنی بویه وکه قاده کی شر و جنگی قاده کی کو مخابن gelek بیرانین gelek ايش gelek هیوی بین هر تشفرته یعنی لی صد حیفو مخابن دنگ رایداران نایه لی او همو سبب جی اون خده حقی و نیلم که بیجه چه لورجی دیست آواهیه کی تاثیر ارتجرا بیه لور عربا خودی ماله بفکر عربت هفدو دا کتیه چه حالی وکی معرف کاغذ لهف بلافینه اوه آواهیه جی حتانی 3 روزان بالکشه انسان دبنی دا خوش بونه حتی مساج شاندنه امساغن مر خلاص کن لیج بر کو کس به هواری اما دا ناتیه او جی دبن ویا دا جیان خوش دست دانه 5 کسان جیان خوش دسته بدینن کتیه چه حالی لور راستی جی مرف دیشه یعنی هزار مخابن روش حساد دجواره جدست مجی بلکه افته ام ورا پاروت که لازم ام پارو بکشی لازم ام وان دیمن ام بکشین ام بس بکشی چونکی هنتشتن دوی بینه کرن جخوا فلاکت چه بویه پشتی که فلاکت چه بویه جی ام دوی دنگ خوا بگینن یعنی چه راستی چه نراستی هبه جی ام بیجن ام ایرو هاتن گنده آوانان ام بون دنگ خواجیهین گنده آوانان ام سبجی بخیر لجیه کی دن ببن
میوانه و بسا او پیکاتین اخوازایی کلور چه بوی ام بسا او فلاکتا وان درانا بکن چمکی ل هرمه گلک جیهنه ام جی چی قصا ام پیرا بگین ام کاربن خوا بگین کدره ام دچنه و داره ام چی قصاش دست ما به ام حول بدن ام تقصیر نکن ام بچن خوا بگین همو گله خوا ام همو را تکلی چکن که احتیاجی اون پدوی اون چه هست چتنه چه جوانات یکرن چه هنات یکرن اما با آوایی که برنامه‌ای اما همو هم بکر راپورجی اما بنویسکی جی اما بگینن او سازی و دزگه هنکو علاقه دار دبن به اون را و هم جی جبور رای گشتی جی ام وکی دبن دنگی وان ام بانک دکن جبوی جی وکی مگوت ام ایروهات گنده آوانان گردای سر نافچه ماما شیر فروش آب ترکی جرات بجن دول قادر اوغلو لسر گرگمه انگو مراشه ام سبجی لجیه کی دن ببن میوانه و حتی سبه تندرستی خو باش دقت بکن بالدار بن و هایش خو بن سلابورس